بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. معزز ناظرین، معزز سامعین کرام، ویلکم ٹو مائی چینل. خوش آمدید معزز ناظرین سامعین. آج ہم انشاءاللہ تعالی اس ویڈیو میں نماز کی نیت کی جو عربک دعا ہے انشاءاللہ تعالی اس دعا کو ورڈ بائی ورڈ پڑھنا سیکھیں گے، بہت ہی اچھے طریقے سے تجوید اور تلفظ کے ساتھ. تو آئیے اس کو آپ بھی یاد کیجئے. نیت کی دعا: بسم اللہ الرحمن الرحیم. إني وجهت وجهي إني وجهت وجهي للذي إني وجهت وجهي للذي فطر السماوات إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا والأرض حنيفا وما أنا من المشركين. والأرض حنيفا وما أنا من المشركين. بسم الله الرحمن الرحيم. إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين. اس کو دوبارہ پھر پڑھیں گے. إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين.